صلوات شريف. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، توهان ٻڌي چڪا آهيو ته هي محفل هڪ الله جي ٻانهي جي شادي جي تقريب جي سلسلي ۾ ملهائي پئي وڃي، جنهن محفل کي الله جي قرآن ۽ نبي جي نعت سان سينگاريو ويو آهي. ۽ اها ڳالهه خلاف دستور، خلاف رواج نظر اچي رهي آهي. گهڻا ماڻهو گهوٽ کي، ان جي رشتيدارن کي، فقيرن کي بار بار پڇن ٿا ته ڀئي هي ڪهڙي شادي آ؟ هي ڪهڙو طريقو آ؟ نه دهل آ، نه ڳائڻ آ، نه وڄائڻ آ، نه عورتن جا سهرا آهن. ۽ مديني واري سائين فرمايو، بدء الاسلام غريب وسيعود ڪما بدا. اسلام جي شروعات ٿي هئي ته ماڻهن کي ڳالهه نئين نظر ايندي هئي. دين اوپرو نظر ايندو هو ۽ جڏهن قيامت قريب ٿيندي ته دين جي ڳالهه ماڻهن کي نئين نظر ايندي. ڳالهه سمجهيو؟ اڄ ماڻهو بار بار پڇن ٿا ته هي شادي جو طريقو ڪهڙو آهي؟ ڇو ته ماڻهن جي ذهنن ۾ ويٺل آهي ته شادي اها آهي جنهن ۾ ڳائڻ وڄائڻ هجي، رقص هجن، ڊانسون هجن، مجرا هجن، جيڪو دستور بڻجي چڪو آهي. پر جس هجي ان گهوٽ کي، ان ڪاج هلائڻ وارن کي. لک رحمتون هجن. الله انهن کي شاد ۽ آباد ڪندو. رب ان جوڙي کي سلامت رکندو. الله جي در تي دعا آهي ته رب ڪريم هنن جي گهراڻي کي خوش ۽ آباد رکندو. جن سهڻي سردار جي سنت تي عمل ڪري مديني واري سائين کي راضي ڪيو آهي. اگر ڪي دنيا جا ماڻهو رٺا هوندا، ڪاوڙيا هوندا، برادر جي ماڻهن کي ڳالهه نئين لڳي هوندي، پر توهان کي مبارڪ آ جو الله راضي آ، مديني وارو سائين راضي. وري به چئو نه سبحان الله. شادي ٿيندي آ، برادر ڪاوڙيل هوندي آ ته انهن کي ماڻهو پرچائيندا آهن. آهي؟ پرچائيندا آهن. ادا خوشي جو موقعو آ، سڀ مٽ مائٽ گڏ هجن، رٺلن کي پرچائيندا آهن. عجيب سوچ آ. دنيا جي ماڻهو رٺل هجن انهن کي پرچائي پنهنجي ڪاڄ ۾ شريڪ ڪندا آهن. ۽ غير شرعي گناهه وارو طريقو اختيار ڪري راضي ٿيل رب کي رنجائيندا آهن. مديني واري مير کي رسائيندا آهن. مون کي جواب ڏيو. برادر سڄي راضي ڪيئي پر مديني وارو سائين ناراض ڪيئي اها شادي آ؟ اها خوشي آ؟ جواب ڏيو. ها؟ الله ناراض هجي، الله جو حبيب ناراض هجي، دنيا وارا راضي ٿي پيا ته ڇا ٿي پيو؟ پر جيڪڏهن دنيا وارا رسي وڃن، رب راضي آ. دنيا وارا ناراض ٿي وڃن، الله راضي آ. حقيقت ۾ شادي اها آهي. حقيقت ۾ خوشي اها آهي. چئو صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا رسول الله. منهنجا دوستو جيئن شادي ڪرڻ سنت آ ته سنت کي سنت مطابق ادا ڪرڻ به سنت آ. ڳالهه سمجهو منهنجا دوستو جيڪڏهن ادا سنت ڪري ۽ طريقو سنت وارو نه اپنائي ته پوء ان ۾ الله به خوش ناهي الله جو حبيب به خوش ناهي. منهنجا دوستو پهرين ڳالهه اها ته شادي ڪرڻ محبوب جي سنت آهي. ۽ ٻي ڳالهه اها ته سنت کي شرعي طريقي مطابق ادا ڪرڻ الله ۽ ان جي حبيب جي خوشنودي ۽ رضا جو ذريعو آهي. عزيزان گرامي! حضور نبي اڪرم صلي الله عليه وسلم جن پنهنجي امت کي شادي جي ترغيب ڏني آهي ته شادي ڪيو. سائين فرمائن ٿا، شرارڪم عذابڪم، توهان ۾ بڇڙي ۾ بڇڙا ماڻهو اهي آهن جيڪي ڇڙا آهن، جيڪي شادي ٿيل نه آهن، بري ۾ برا ماڻهو اهي آهن. مضمون مخالف ڇا ٿيو ته ڀلا ماڻهو اهي آهن جيڪي سنت مطابق شادي ڪندا آهن. ۽ حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا. الدنيا متاع الدنيا متاع وخير متاع الدنيا المرأة الصالحة منهنجي سهڻي لڄپال نبي فرمايو ته هي دنيا ٿورڙو سامان آ هي ساري دنيا ٿورڙو سامان آ جيئن ڪو ماڻهو پرديس ۾ نڪرندو آ بيگ يا ٿيلهو کڻي نڪرندو آ هاڻي سفر ۾ ان جي ساري ملڪيت ساري پونجي اها بيگ آ. ان پونجي کي ان سفر ۾ گڏ کنيل شيء کي متاع سڏبو آ. ادا منهنجو متاع هي آ. سنڌي ۾ به چوندا آهيون ادا مال متاع، منهنجو مال متاع. مال ته هر ڪو سمجهي ٿو پر متاع ڪهڙي شيء آ؟ سائين فرمائن ٿا ته هيء ساري دنيا جيڪا آهي سا سڀ ٿورڙو متاع آ، جيئن سفر ۾ ڪو ماڻهو بيگ يا ٿيلهو يا ڇٻو پاڻ سان گڏ کڻي ويندو آ. هي ساري دنيا ٿورڙو سامان آ. پر محبوب فرمائن ٿا ته دنيا جو ڀلي ۾ ڀلو سامان ٻڌايانو ڪهڙو آ. سامان متاع ڇو کڻبو آ؟ پنهنجي سک جي لاء، پنهنجي ضرورت جي لاء، پنهنجي سهولت جي لاء سامان کڻبو آ. ڪپڙو کڻندو. پيٽ جي سور جي، مٿي جي سور جي گوري کڻندو، ادا سفر ۾ وڃان ٿو، اهو متاع مون سان گڏ هجي، ضرورت جون شيون کڻندو. سائين فرمائن ٿا ته توهان دنيا جو متاع جيڪو گڏ ڪيو ٿا، انهي ۾ ڀلي ۾ ڀلو متاع اٿو فرمانبردار گهر واري. ڇا؟ ڀلي ۾ ڀلو متاع فرمانبردار گهر واري. چئو صلي الله عليڪ يا رسول الله. رسول الله. دوستو! منهنجي سهڻي حبيب فرمايو ته دنيا جي اندر الله جون چار نعمتون وڏيون نعمتون آهن. جيڪڏهن توهان کي چار شيون ملي وڃن ته ائين سمجهو ته رب جون نعمتون توهان تي مڪمل ٿي ويون. چار شيون ملي وڃن ائين سمجهو ته الله تعاليٰ دنيا جون نعمتون توهان کي مڪمل ڪري ڏنيون. ڪهڙيون چار شيون؟ سائين فرمائن ٿا، ڪشادو گهر هجي، ڀلو پاڙو هجي، ڪشادو گهر هجي، ڀلو پاڙو هجي، اڻ ورچائيندڙ سواري هجي، سٺي ڀلي سواري هجي ۽ فرمانبردار گهر واري هجي. اهي چار شيون ملي وڃن ته رب جون نعمتون مڪمل ٿي ويون. ها هي رک بسم الله. ننڍڙن ٻارن کون هبو ۽ خيرات نه وٺبي آ. چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. محبت سان ملي چئو صلّي اللّٰه عليڪ يا. چار شيون ماڻهو جي ڀاڳ جي نشاني هن. فرمانبردار گهر واري، ڪشادو گهر. ڪلهه لاڙڪاڻي ۾ وياسين، هڪڙي گهر ۾ رهايائون. ايڏو سوڙهو گهر هجي، ايترو تنگ گهر هجي، ان جون ٻوريون به اتي رکيون هجن، گهر جو سامان به هجي، کٽون به هجن، ته هيئن هلڻ جي گهٽي نه پئي ملي. مون کي محبوب جي حديث ياد اچي وئي، منهنجي سهڻي سچ فرمايو. ها اڪري وارا جريب ۾ لوڙهو ڏيون گهر ٺاهيون ويٺو هين. ڪشادو گهر، هوائون ٿڌيون ويٺو کائين. ڪراچي حيدرآباد ۾ وڃي فليٽن ۾ ڏس ويچارڙا رهيا پيا آهن. بجلي بند ٿي وڃي ته ڄڻو عذاب ۾ پيا. ٻچڙا پيا روئن، رڙيون دانهون ڪن. سوڙهو گهر نڀاڳ جي نشاني آ. بي فرمان گهر واري نڀاڳ جي نشاني آ. برو پاڙو نڀاڳ جي نشاني آ. سواري نه هجي پر جي سواري هجي ته سٺي نه هجي. گهوڙو اٿس ته ڪڏ ڏيندو وتيس. گاڏي اٿس، ڪار اٿس، موٽر سائيڪل اٿس، جهنگ ۾ اچي خراب ٿي پوي. بيٺو آ ڪاڙهي ۾ گرمي ۾ اسڪوٽر پنچر ٿي ويو. عذاب آ نه ان مهل هاڻي جيڪا سواري پاڻ کي کڻڻ واري هئي هاڻي ان کي کڻڻو پئجي ويو. ان کي ڌڪڻو پئجي ويو. سائين فرمائن ٿا ته چار شيون توهان جي ڀاڳ ۽ بخت جون نشاني اٿو. فرمانبردار گهر واري ماڻهو جو ڀاڳ آ. ڀلو پاڙو ماڻهو جو ڀاڳ آ. اڻ ورچائيندڙ سواري، سٺي سواري، ڀلي سواري انسان جو ڀاڳ آ. ۽ ڪشادو گهر ماڻهو جو ڀاڳ آ. ۽ چار شيون نڀاڳ جي نشاني هن. بي فرمان گهر واري هجي، برو پاڙو هجي، سوڙهو گهر هجي، بري سواري هجي اها نڀاڳ جي نشاني آ. جيڪڏهن توهان کي انهن چار شين مان ڪا شيء ملي آ ته رب جو شڪر ادا ڪيو. ڀلا جيڪا کٽل آ ته رب کان گهرو. رب کان گهرو. فرمانبردار گهر واري جي لاء الله کان سوال ڪيو، مولا! گهر واري اها ڏي جيڪا فرمانبردار هجي. صالح اولاد جي لاء رب کان دعا گهرو جو اها دعا گهرڻ نبين جي سنت آ. حضرت زڪريا عليه السلام دعا گهري، رب هب لي من الصالحين اي منهنجا مولا مون کي صالح ٻچڙو عطا ڪر. حضرت ابراهيم خليل صالح اولاد جي ڄمڻ جي دعا گهري. نبين دعائون گهريون ته مولا صالح اولاد ڏي. ولين دعائون گهريون مولا فرمانبردار گهر واري ڏي. اها ماڻهو جي ڀاڳ بخت جي نشاني. سائين فرمائن ٿا ته دنيا ۾ الله جي وڏي ۾ وڏي نعمت آهي ايمان ۽ ايمان کان بعد ۾ ٻئي نمبر تي وڏي ۾ وڏي رب جي نعمت اٿو فرمانبردار گهر واري. چئو صلي الله عليڪ يا رسول الله. ها فقير الله جي ذڪر وارو ٻانهڙو شادي ٿيس زال مليس ڪا چنڊي. سمجهيو؟ فقير چيو ته هاڻي هي دنيا سڀ مون کي مڃي ٿي، هيء رن ڀڻسان مڃي ئي نٿي. ڪا ڪرامت ڏيکاريانس پوء من مڃي. ويو وڃي اڏاڻ. مٿي هوا ۾ اڏامندو پرواز ڪندو گهر جي مٿو هيئن اڏامي پيو. زال به ڏٺو ته ڪو ماڻهو آ مٿي اڏامي ٿو. شام جو واپس لهي موٽي آيو. هاڻي زال پئي چوي ته تون ڀيڻا ڇا جو الله وارو، الله وارو مون اڄ ڏٺو. هوا تي ائين پيو اڏامي جيئن پکي اڏامندا آهن. اهي الله وارا. چي ڳالهه ٻڌئي، اهو جيڪو اڏامي پيو نه اهو مان هيس. چي ها اهو تون هئين؟ مان به چوان ته ڀيڻ توکي اڏامڻ ڏانهن ئي نٿو اچي. آسيرا پاسيرا لامارا پيو ڏي، مون چيو اجهو ٿو ڪري، اجهو ٿو ڳاٽو ڀڄيس. اهو تون هئين؟ ڳالهه سمجهيو؟ ها؟ زن بد در سراء مرد نڪو زن بد در سراء مرد نڪو هم درين عالم است دوزخ او. سعدي رحمة الله عليه ٿو فرمائي ته مڙس نيڪ هجي زال وري اهڙي مليس ته پوء دنيا ۾ ئي دوزخ اٿس. ٻيو دوزخ وري ڪهڙو ٿيندو؟ پر جيڪڏهن مرد به نيڪ آ، گهر واري به نيڪ ملي وڃي ته اهو گهر جنت جو مثال هوندو آ. سبحان الله. اصحابن پڇيو، يا رسول الله! او منهنجا سهڻا حبيب! جي چئو ٿا صالح گهر واري، ڀلي گهر واري سان شادي ڪيون، يا رسول الله! ڀلا ان صالح گهر واري جي ڪا نشاني ٻڌايو ته ڪهڙي گهر واري صالح سڏجي؟ سائين فرمائن ٿا ته صالح گهر واري جي نشاني اها اٿو. جو جي مڙس ڏسيس ته خوش ٿئي، حڪم ڏيس ته فرمانبرداري ڪري، ٻاهر وڃي ته پنهنجي بدن جي ۽ پنهنجي گهر جي حفاظت ڪري، جنهن ۾ ٽي ڳالهيون هجن، اها صالح گهر واري آ. پهرين نشاني، مڙس ڏسيس ته خوش ٿئي ته منهنجو ور آ، منهنجو گهوٽ آ، خوش ٿئي. هڪڙي فقير شادي ڪئي، فقير هجي رنگ جو ڪارو حبشي ۽ مائي وري هجي سهڻ پنهنجو چٽي چٽي چمڙي واري سهڻي چهري واري. فقير چيو ته ڳالهه ٻڌ تون به جنتڻ مان به جنتڻ. چي اهو ڀلا ڪيئن؟ چي منهنجي بري صورت صبر ٿي ڪرين، تنهنجي سٺي صورت مان شڪر ٿو ڪيان، سو صبر وارو به جنت ۾، شڪر وارو به جنت ۾. اگر دينداري هوندي نه ته پوء صبر به هوندو، شڪر به هوندو، ڪمي بيشي تي هڪ ٻئي کي برداشت به ڪيو ويندو. سائين فرمائن ٿا ته گهر واري فرمانبردار جي پهرين نشاني اها اٿو جو مڙس ڏسيس ته خوش ٿئي ته منهنجو ور آ، منهنجو گهوٽ آ، ڏسي خوش ٿئي. ٻئي نمبر تي وتطيعه اذا امر وتسره اذا نظر مڙس ڏسيس ته خوش ٿئي ۽ مڙس ڪو حڪم ڏيس ته فرمانبرداري ڪري. مڙس چويس ته هي ڪم ڪر ته ان جو چيو مڃي. سائين فرمائن ٿا، مديني واري سائين فرمايو ته اها صالح گهر واري جي نشاني آ. ٽئين نمبر تي مڙس ٻاهر وڃي ته پنهنجي بدن جي حفاظت ڪري، پنهنجي گهر جي حفاظت ڪري، مڙس جي موڪل کان سوا ڏيئي جي وٽ به ٻئي کي نه ڏئي. گهر ۽ بدن مڙس جي امانت آ، ان ۾ خيانت نه ڪري. اها امانتدار عورت سائين فرمائن ٿا جيڏي مهل مرندي ته جنت جا اٺئي در ان جي لاء رب کولي ڇڏيندو. هر در کان سڏ ٿيندو، او فرمانبردار صالح ٻانهي هيڏهون اچ، هي تنهنجو در جنت جو کليو پيو آ تنهنجي لاء. چئو صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله. صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله. دوستان محترم منهنجي سهڻي حبيب فرمايو ته شاديون ڪيو تناڪحو وتوالدو وتڪاثرو فاني اباهي بڪم الامم يوم القيامه. سائين فرمائن ٿا ته شاديون ڪيو، نڪاح ڪيو، ٻار ڄڻيو، گهڻا ٿيو، مان پنهنجي امت جي گهڻائي تي قيامت جي ڏهاڙي فخر ڪندس. ڪنهن نبيء جي ايتري امت نه هوندي جيترا منهنجي امت گهڻائيء ۾ هوندي. سائين فرمائن ٿا ته قيامت جي ڏهاڙي صفون لڳنديون. گهڻيون صفون هونديون؟ 120. گهڻيون صفون هونديون؟ سڀني نبين جي امتن جون صفون لڳنديون. صفون گهڻيون هونديون؟ 120. سائين فرمائن ٿا انهن مان 80 صفتون، صفون، منهنجي امت جون هونديون. باقي ٻي ساري سوا لک نبين جون امتن جون صفون اهي هونديون، 80 صفون منهنجي امت جون هونديون. ۽ سائين فرمائن ٿا ته جنت جو جيڪو دروازو آهي نه اهو جنت جو دروازو 500 سالن جو پنڌ ويڪرو آهي. گهڻو؟ توهان جو دروازو ٺاهيندا آهيو نه گهر جو 3 فٽ، ساڍا 3 فٽ، 4 فٽ، وڏي ۾ وڏو دروازو 4 فٽ، ٻاهريون گيٽ هوندو ته 6 فٽ يا 8 فٽ رکندؤ، گاڏي جو دروازو 8 فٽ رکبو. پر رب پنهنجي جنت جو جيڪي دروازا ٺاهيا آهن، اٺ در آهن، پر اهي ڪيڏا وڏا آهن جو هيئن ماڻهو هلي نه 500 سالن جو پنڌ هلي ته به دروازو نه کٽي. ايڏا ڪشادا در آهن بهشت جا. پر سائين فرمائن ٿا جيڏي مهل منهنجي امت لنگهندي ايڏي ڀيڙ ٿيندي جو جنت جي دروازن جون چائوٺون پٽجي وينديون. ايترا منهنجا غلام هوندا. سائين فرمائن ٿا گهڻيون شاديون ڪيو، گهڻا ٻار ڄڻيو، گهڻا ٿيو ته توهان جي گهڻائي تي مان فخر ڪندس، توهان جي گهڻائي تي مان قيامت جي ڏهاڙي خوش ٿيندس ته منهنجا امتي سڀني نبين جي امتن کان منهنجي غلامن جي جماعت گهڻي آهي. سائين فرمائن ٿا ولو بسقط ٻارڙو ڪچو ڪري پيو نه ڄمڻ کان اڳ ۾ ضايع ٿي ويو، اهو ڪريل ٻار به قيامت جي ڏهاڙي مڪمل انسان ٿيندو، منهنجي غلامن ۾ شامل ٿيندو. سبحان الله. سائين فرمائن ٿا گهڻا ٿيو، حڪومت چئي ٿي ته گهڻا ٻار نه ڄڻي، ٿورا ٻار پيار ئي پيار. ابا گهڻا ٻار ٿيندا ته انهن کي ڪير کارائيندو، ڪير پياريندو، ڪير انهن جو ڪپڙا لٽا، انهن جي تعليم جو خرچ ڪٿون ٿيندو؟ پر روزي ڏيڻ وارو رب آ يا تون آهين؟ ٻڌايو. وما من دابة في الارض الا علي الله رزقها زمين تي جيڪا به چرڻ واري شيء آ، سڀني جي رزق جو ذميدار مان الله آهيان. چئو صلي الله عليڪ يا رسول الله. شادي ڪرڻ منهنجي سهڻي نبيء جي سنت آ، پر هاڻي ٻيو مرحلو آ ته شادي ڪجي ڪيئن؟ اڄ لياقت فقير جي شادي کي ماڻهو. پڇن ٿا يار ههڙي شادي وري هيء ڪيئن؟ رڳي عام ملان جي گڏ ٿي آهي. نه ڪو مڱڻهار. اسان جي ماڻهن وٽ دهل اهڙو ضروري آ جيئن قرآن مصحف. مڱڻهار کي وري چوندا سائين مڱڻهار فقير آ سائين. وري هو جيڪو ٽين جنس هوندو آ انهي کي وري ڇا چوندئي هڪڙو هڪڙي نياڻي ست قرآن هڪڙو مڱڻهار ست نياڻيون وري هڪڙو کڌڙو ست مڱڻهارن کان به مٿي جدول هي پنهنجي ڳالهه سمجهو ٿا ها سڄو ڏينهن دهل وڄائيندو. اسان چئون ٿا اهو دهل ضروري اچي، دهل کان سوا شادي نه ٿي، پر اهو دهل ان جي مالڪ وٽ ئي ذليل آ، سڄو ڏينهن ٿو ڪٽيس، سڄو ڏينهن ٻن سوٽن سان ٿو ماريس، وري هيترو ماري ماري وري ٻانهون ٻڌي معافي به ڪونه ٿو وٺي ته دهل معاف ڪجانء هيترو ماريو ته مانء. ڳالهه سمجهو ٿا نه؟ اهو دهل جيڪو پنهنجي مالڪ وٽ ذليل آ. اسان چئون ٿا دهل نه وڳو ته اسان جي شادي نه ٿي. منهنجي سهڻي حبيب شادي ڪئي. حضور جي صحابن جون شاديون ٿيون. مديني واري سائين جي نياڻين جون شاديون ٿيون. منهنجا دوستو اهل بيتن جون شاديون ٿيون. ڀلا هاڻي قرآن حديث کي پڙهي ڏس ته شادي جو طريقو ڪيئن آ. منهنجي محبوب ڪهڙي شادي ڪئي، ڪهڙي تعليم ڏني، شادي جو طريقو ڇا سيکاريو. حضرت انس رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته مديني شريف ۾ هڪڙي شادي ٿي، فما رأينا عرسا احسن قط منه حضرت انس فرمائي ٿو ته اهڙي سهڻي ۽ ڀلي شادي اسان پوري زندگي ۾ ٻي نه ڏٺي سين. اها ڪنهن جي شادي هئي؟ اها ڪنهن جي شادي هئي؟ حضرت مولا علي شير خدا جي شادي هئي. حيدر ڪرار جي شادي هئي. گهوٽ علي هيو ۽ ڪنوار نبيء جي نياڻي هئي. ڪنوار جنت جي مالڪياڻي سيده فاطمة الزهراء هئي. حضرت انس ٿو فرمائي ته ان شاديء جي اسان کي به دعوت ملي، فحضرنا عرس علي وفاطمة الزهراء حضرت انس فرمائي ٿو ته حضرت علي ۽ بي بي فاطمة الزهراء جي شادي ۾ اسان حاضر ٿياسين، دعوت ۾ شريڪ ٿياسين، پوء اسان جي لاء هيٺ گاديلو وڇايو ويو، جنهن ۾ کجيء جا تاندورا ڀريل هيا. اهو هيٺون ليف ڀريل وڇاڻو وڇايو ويو، اسان انهي تي اچي ويٺاسين. دسترخوان لڳايو ويو، ان تي حضرت علي جي شادي جو وليمو اسان کي کارايو ويو، جنهن ۾ کجور هئي، پنير هيو، گوشت هيو، ماني هئي. اسان جيڏي مهل کاڌوسين ته ايڏو لذيذ کاڌو اسان نه کاڌوسين. منهنجا دوستو! ان شادي جي اندر دهل ڪو نه هيو، ڳائڻ وڄائڻ ڪو نه هيو، ڳيچ ڪو نه هيا، سهرا ڪو نه هيا، ٽڪر هڻڻ ڪو نه هيا. اسان وٽ آهن نه ٽڪر؟ گهوٽ ۽ ڪنوار کي ملائيندا ته هڻندا. توهان وٽ ڪونهن؟ چپ ٿي ويا آهيو، الائي ٿڌ لڳي اٿو. ها؟ ٽڪر آهن يا ڪونهن؟ گهوٽ ڪنوار کي ملائيندا پهرين رات شروعات ڪندا ٽڪرن سان. ابتدا ٽڪر سان. پوء ويچارا آهن به سڄي زندگي ٽڪرن ۾. ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ منهنجا دوستو! سائڻ فاطمة الزهراء جي شادي وئي ٿئي پئي. ٻنهي جهانن جي سردار جي لاڏلي دادلي نياڻي آ. ڏاج ۾ ڇا ڏنئونس؟ ٻه پيالا ها پاڻي پيئڻ جا، هڪڙي کلي هئي مشڪ هئي پاڻي ڀري رکڻ جي، هڪڙو گاديلو هو جنهن ۾ کجيء جا تاندورا ڀريل هيا، عاج جون چوڙيون هيون، چڪي هئي، جنڊ هيو اٽي پيهڻ جو. هي ٻنهي جهانن جي سردار جي نياڻيء جو ڏاج هيو. جي چاهين ها ته پنهنجي نياڻي کي ڇا نه ٿي ڏئي سگهيا. ٻڌايو. مديني وارو سائين ٻنهي جهانن جو مالڪ ۽ مختار آ. رب خزانن جون چاٻيون منهنجي دلبر نبي جي هٿ ۾ ڏئي ڇڏيون هن. چاهين ها هيرا ڏين ها، موتي ڏين ها، سون ڏين ها، ڏئي سگهيا ٿي. هائو ڪين نه؟ آهي اهو ايمان. پر منهنجي محبوب پنهنجي امت کي آساني سيکاري ته اهو ڏاج ڏيو جيڪا توهان ۾ پهچ هجي. قرض کڻي گهڻا ڏاج ماڻهن جي ڏيک ويک جي لاء گهڻو ڏاج نه ڏيو، جيتري توهان ۾ پهچ آ اوترو ڏاج ڏيو. سبحان الله منهنجا دوستو جيڏي مهل سيده فاطمة الزهراء جي رخصتي پئي ٿئي، جيڏي مهل ابي جي گهر منجهان پياري نياڻي جي موڪلاڻي پئي ٿئي. منهنجا سهڻا حبيب پاڻ حويلي ۾ آيا، پنهنجي پاڪ دامن نياڻي کان موڪلائڻ جي لاء، رخصت ڪرڻ جي لاء ٻنهي جهانن جو سردار پاڻ آيو آ. جيڏي مهل حضور عليه الصلوة والسلام جن سيده فاطمة الزهراء وٽ آيا آهن ته سائڻ جي مٿي تي شفقت جو هٿ مبارڪ رکيائون. ۽ نياڻي جي اکين ۾ اوڏي مهل ڳوڙها هيا ته گهر ۾ جيڪي اصحابياڻيون گڏ ٿيل هيون، صحابياڻين منجهان هڪڙي صحابياڻي چيو ته هائو جي اڄ فاطمة الزهرا جي امڙ خديجة الڪبريٰ هجي ها. هائو جي اڄ خديجة الڪبريٰ هجي ها ته پنهنجي نياڻي کي پنهنجي هٿن سان رخصت ڪري ها. بس خديجه جو ذڪر آيو ته امام الانبياء جي اکين ۾ ڳوڙها ٽمي آيا. ۽ اهڙيون روايتون ڪثرت سان ملن ٿيون جو جڏهن به خديجة الڪبريٰ سائڻ جو ذڪر ٿيندو هو ته سهڻي سردار جي اکين ۾ ڳوڙها اچي ويندا هيا. هڪڙي ڏينهن بي بي عائشه صديقه عرض ڪيو يا رسول الله! اسان توهان جون گهر واريون آهيون، حسن به رب ڏنو آ، فرمانبردار به توهان جون آهيون، پر يا رسول الله! ان ڪراڙي قريش عورت کي خديجة الڪبريٰ کي ياد ڪري توهان جي اکين ۾ ڳوڙها اچي ويندا آهن. حضور فرمائن ٿا، او عائشه زبان بند ڪر، منهنجي خديجه جي لاء وڌيڪ ڪجهه نه چئجانء. خديجه خديجه هئي، ٻي منهنجي ڪا به گهر واري خديجة الڪبريٰ جهڙي نه ٿي ٿي سگهي. سائين فرمائن ٿا، او عائشه! مڪي ۾ جڏهن مون نبوت جو اعلان ڪيو ته مڪي وارا مون کي پٿر هڻندا هيا، گهٽ وڌ ڳالهائيندا هيا. مون کي ايذاء رساني ڪندا هيا، پوء جڏهن ڏک. گهر موٽندو هيس ته منهنجي فرمانبردار گهر واري خديجة الڪبريٰ مون کي اهڙيون دلاسا ۽ دلداريون ڏيندي هئي جو منهنجا ڏک لهي ويندا هيا. مشڪات المصابيح ۾ مون هينئر حديث ڏٺي ته حضور آقاء دوجهان صلي الله عليه وسلم جن ٻڪري ذبح ڪندا ها بي بي خديجة الڪبريٰ جي نالي ٻڪري ذبح ڪري مديني ۾ هجرت کان بعد ۾ سائڻ جي وفات هجرت کان اڳ ۾ مڪي ۾ ٿي وئي. حضور عليه الصلوة والسلام جن مديني ۾ هجرت ڪري آيا، اتي ٻڪري ذبح ڪري ۽ خديجة الڪبريٰ جي نالي تي خيرات ڪندا هيا. پوء انهي منجهان جيڪي خديجة الڪبريٰ جون سهيليون هونديون انهن ڏي به گوشت ڏياري موڪليندا هيا. سبحان الله! حضور جي گهر گهريلو زندگي ٻڌو. گهريلو زندگي باوجود الله جو نبي آ، پاڪ پيغمبر آ، بي حجاب رب جي ديدار ڪري عرش معليٰ تي وڃڻ وارو نبي آ، پر پنهنجي گهريلو زندگي منهنجي سهڻي نبي جي نهار. ۽ هي مهينو جيڪو هلي پيو نه جمادي ثاني جو، جمادي ثاني جي ويهين تاريخ جمعي جي رات سيده فاطمة الزهراء جي ڄمڻ جي رات اٿو. انهي نسبت سان. اڄ ذڪر ڇڙيو آ ته سهڻي نبي جي پاڪ دامن نياڻي جي ڳالهه به ٻڌ. اها شان واري نياڻي، اها عزت ۽ درجي ۽ مقام واري نياڻي جيڏي مهل ايندي آ ته ٻنهي جهانن جو سردار اٿي بيهي استقبال ڪندو آ. فاجلسه في مجلسه سائڻ کي پاڻ سان گڏ پنهنجي نشست تي ويهاريندا آهن. فاطمة الزهرا جو هٿ وٺي پاڻ ڪريم چمندا آهن، هٿ مبارڪ کي سنگهندا آهن. ڪنهن پڇيو ته يا رسول الله! فاطمه جو هٿ سنگهو ٿا؟ سائين فرمائن ٿا، فاطمه جي بدن مان مون کي جنت جي خوشبوء ايندي آ. ايڏي پيار واري نياڻي. جيڏي مهل رخصتي پئي ٿئي، اڄ اباڻو گهر ڇڏيون، سيدة النساء فاطمة الزهراء اڄ اباڻي گهر منجهان رخصتي پئي ٿئي، علي جي گهر پئي وڃي. ڪنهن صحابياڻي چيو ته هائو جي اڄ خديجه هجي ها ته پنهنجي نياڻي کي پاڻ رخصت ڪري ها. بس خديجه جو ذڪر آيو، ٻنهي جهانن جي سردار جي پاڪ اکين ۾ لڙڪ ٽمي آيا. سائين ڪريم بي بي ام ايمن کي فرمائن ٿا ته اي ام ايمن! اڄ فاطمه جي امڙ موجود ناهي، تون هن جي اما بڻجي وڃ، هن کي وٺي وڃي علي جي گهر پهچائي اچ. هي اها پاڪ شادي هئي، هي اها دنيا جي حسين ترين شادي هئي، هي مقدس ترين شادي هئي، جنهن ۾ دهل ڪونه وڳو هو، ڊپ ڪونه وڳا هيا، بينڊون ۽ باجا ڪونه وڳا هيا. منهنجا دوستو! ساٺ ۽ سانوڻ ڪونه ٿيا ها. او مسلمان! او ڪلمي پڙهڻ وارا! سچ ٻڌاء ته توکي طريقو مٺي محمد وارو ٿو وڻي يا شيطان وارو ٿو وڻي؟ ڳالهايو، جواب ڏيو. هڪڙيون شيطاني رسمون هن، ٻيو منهنجي دلبر محمد ڪريم وارو طريقو آ. پوء شيطاني رسمون قبول آهن يا مديني واري سائين وارو طريقو قبول؟ هٿ مٿي کڻي اعلان ڪيو. ها؟ پوء جيڪڏهن محبوب جي طريقي تي هلين ٿو پوء ڏک به ايندا آهن، محبوب جي غلامن تي آزمائشون به اينديون آهن، جسماني تڪليفون به اينديون آهن، مالي تڪليفون به اينديون آهن، اهو زندگي جو دستور آ. ائين ناهي ته ڪو تڪليفون نه اينديون، دنيا آهي ئي تڪليف جو گهر. نبين کي به تڪليفون آيون، ولين کي به تڪليفون آيون. ڳالهه سمجهڻ جي، توجه سان ٻڌڻ جي آهي. منهنجا سهڻا حبيب نماز پيا پڙهن. ڇا؟ مديني وارا سائين نماز پيا پڙهن. جيڏي مهل سجدي ۾ ويا، وڇون آيو منهنجي محبوب کي اچي ڏنگ هنيائين. مديني واري سائين کي وڇون ڏنگ هنيو. حضور عليه الصلوة والسلام نماز پڙهي سلام ورايو. فرمايو ته وڇونء تي الله جي لعنت پوي، نه ڪو نبين کان ٿا مڙن، نه ڪو امت کان ٿا مڙن. نه ڪو وڇون نبيء کان ٿو مڙي، نه ڪو امت کان ٿو مڙي. هن وڇون مون کي ڏنگي وڌو آهي. پوء مديني واري سائين فرمايو ته پاڻي به کڻي اچو، لوڻ به کڻي اچو. پوء لوڻ به آندو ويو، پاڻي به آندو ويو. پاڻ ڪريمن پاڻيء ۾ لوڻ وجهي ان کي گهمايو. جيڏي مهل لوڻ ڳري ويو پاڻي ۾، حبيبن ڪريمن اهو هٿ جتي ڏنگ لڳو هيو نه، انهي کي هٿ ٻوڙيو. هٿ ٻوڙيو ۽ الحمد شريف پڙهڻ شروع ڪيو، سوره فاتحه. فاتحه به پڙهن پيا ۽ ان کي پاڻيء ۾ ٻوڙن به پيا. بس ٿوري دير ۾ ڏنگ جو اثر ختم ٿي ويو. منهنجا دوستو اصل ۾ امت جي لاء هڪڙي ڳالهه پوئتي ڇڏڻي هئي، نه ته وڇونء جي ڪهڙي مجال جو سردارن جي سردار کي ڏنگي. اصل ۾ هڪڙو سبق ڇڏڻو هو ته جسماني تڪليفون نبين کي به اينديون هيون. نبين کي، پيغمبرن کي، الله جي محبوب شخصيتن کي به تڪليفون اچي وينديون هن. وري محبوبن ان جو علاج ڪيو. علاج ڪهڙو ڪيائون؟ ٻٽو علاج ڪيو، هڪڙو طبعي علاج، ٻيو روحاني علاج. لوڻ پاڻي ۾ وجهي، اهو آهي طبعي علاج، شين سان علاج ڪرڻ. ٻيو هوندو آهي روحاني علاج. جنهن ۾ ڪا دنيا جي شيء استعمال نه ڪجي، پڙهڻ جي ذريعي روحانيت جي ذريعي علاج ڪيو وڃي، الحمد پڙهن پيا اهو روحاني علاج هيو، پاڻي ۽ لوڻ سان ان ۾ هٿ مبارڪ ٻوڙن پيا اهو طبعي علاج هيو، امت کي سيکاريائون ته تڪليفون نبين تي به اينديون هن، علاج ڪرڻ نبين جي سنت آ. بيماري جي دوا ڪرڻ نبين جي سنت آ، دوا ٿيندي آ شفا ملي ويندي آ، شفا ڏيڻ وارو رب آ، تڪليفون به رب جي پاران اينديون هن، علاج ڪرايو تڪليفون رب لاهي ڇڏيندو. چئو صلي الله عليڪ يا رسول الله. او منهنجا پرين پيارا! واٽ اها وٺبي جيڪا دلبر نبيء سيکاري آ. شادي به اونئين ڪبي، غمي به اونئين ڪبي جيئن مديني واري مير سيکاري آ. ڳالهه قبول آ؟ قبول آ؟ پوء ڪو رسي ٿو ته پيو رسي، ڪو رسي ٿو ته پيو رسي. مون کان منهنجو پرين مولا نه کسي، لک ڀيرا لوڪ رسي ته رسي وو، لک ڀيرا. مون کان منهنجو پرين مولا نه کسي، لک ڀيرا لوڪ رسي ته رسي. او پرين حاصل ڪيو ٿم دعائون پني، اسان دلي به سڄڻ کي ڏني سا ڏني، اسان دلي به سائينء کي ڏني سا ڏني. ڪن پنهنجو پرين تن پاند پسي، لک ڀيرا لوڪ رسي ته رسي وو، لک. سبحان الله دنيا رسي پرواهه ناهي مهڻا ملن گهٻرايو نه او منهنجا دوستو ماڻهو ڇا ٿا چون نه دلگير ٿيو پر جي راضي هجي ته مديني وارو مير راضي هجي پوء جي وقتي تڪليف اچي وئي ته به اکين تي. جي وقتي طور تي ڪا آزمائش اچي وئي ته به اکين تي يار جي خاطر ڏک به سهڻا پوندا آهن، محبوب جي خاطر مهڻا به سهڻا پوندا آهن. ماڻهو ڏيئي مهڻا مون کي ڪندا ڪو. جنهن ڇوريء ۾ ڇوهه، سا پٿون ٿيندي پير تي. ڪنڊا مون پيرن ۾، توڙي لک لڳن. اڱر انگوٺي نه بچي، توڙي ڇپون پير ڇنن. ويندي ڏانهن پرين، جتي ذات نه پايان. ها او منهنجا پرين پيارا! اڄ هن سهڻي شادي کي ڏسي توهان به دل ۾ اهو وچن ڪيو ته انشاء الله منهنجي پٽ جي شادي ٿي، منهنجي نياڻي جي شادي ٿي، منهنجي پنهنجي شادي ٿي ته به ائين ڪندس. توهان اسان مان هر ڪو اهو عزم ڪري. قبول آهي اها ڳالهه؟ متان وري پوڙهيون ڦيرائي وجهنئي. پوڙهين جي شريعت ئي جدا. سمجهيو آ. تون ڪر تنهنجي شادي تي مان ايندس انشاء الله توسان وچن آ. ٻيو هاڻي سڄي دنيا جو ٺيڪو مون به ڪونه ڪيو آهي. او منهنجا پرين پيارا ته محبوب جي سنت تي عمل ڪندؤ، شريعت تي عمل ڪندؤ، حبيبن جي رستي تي هلندؤ، ٻئي جهان توهان جا رب موچارا ڪندو. ۽ محبوب جي غلامي واري واٽ وٺڻ ۾ اهو به ضروري آهي ته نماز به پڙهون نه. ها جي محبوب جا غلام سچا آهيو ته نماز پڙهو. مسجد سان دل لايو. مسجد کي آباد ڪيو. گهڻا ڏسان ٿو ته نماز کان ائين ٿا وڃن گنجو پاڪيء کان ڀڄي. نه نماز پنج وقت پڙهو. اها پنج وقت نماز الله تعالي مؤمنن جي مٿان فرض ڪئي آهي. سائين فرمائن ٿا جيڪو پنج وقت نماز ادا ڪري ته قيامت جي ڏهاڙي ۾ اٿندو ته ان جي منهن تي نور هوندو. ان جي هٿ ۾ جنت جو چٺو هوندو. ان جي لاء جهنم کان نجات ۽ ڇوٽڪارو هوندو ۽ قيامت جي ڏهاڙي مديني واري مير جي غلامن سان گڏ هوندو، حبيبن جي ساٿ ۾ هوندو، جنت جو حقدار هوندو. سائين فرمائن ٿا، جيڪو پنج نمازون نه ٿو پڙهي، ان جي قيامت جي ڏهاڙي نه ان جي منهن تي نور هوندو، نه ان جي هٿ ۾ ڇوٽڪاري جو چٺو هوندو. نه جهنم جي باهه کان ان کي نجات ملندي، پر حڪم ٿيندو ته قارون، فرعون، هامان ۽ ابي بن خلف جهڙن ڪافرن سان گڏجي وڃ جهنم ۾. هاڻي ٻڌايو ته فرعون سان گڏ جهنم ۾ وڃڻ قبول آ يا مديني واري مير سان گڏجي جنت ڏي وڃڻ قبول؟ ها پوء جي محبوب سان گڏجي جنت ڏي وڃڻ قبول آ ته پوء پنج وقت نماز پڙهو. امڙ به نماز پڙهي، ادي ڀيڻ به نماز پڙهي، ٻچن کي به نماز پڙهايو، گهرن ۾ به نماز جاري ڪيو، قبول آهي اها ڳالهه؟ هٿڙو مٿي کڻ مان ڏسان وري. ها پنج وقت نماز پڙهو، حلال کائو، دين جي رستي تي هلو، محبوب جي سنت ۽ شريعت واري واٽ تي هلو، توهان جا ٻئي جهان رب موچارا ڪندو. رب ڪريم منهنجو چوڻ. توهان اسان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. توهان کي اعلان ٿيو القلم ڪتاب آهي پڙهو ۽ ٻين کي به پڙهي ٻڌايو ۽ ان ۾ تبرڪات آهن جنهن جي زيارت ڪرڻ سان به الله تعالي توهان کي رحمتون ۽ برڪتون نصيب فرمائيندو. سهڻي سردار جي مبارڪ هٿن جي زيارت ڪرڻ سان به اکين جي نرت چٽي ٿيندي. سمجهو ٿا ته اهو ڪتاب وٺو، پڙهو ۽ پنهنجي ٻچن کي به پڙهايو. الله راضي مديني وارو سائين راضي ٿي. اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين. اللهم يا رب بالمصطفي بلغ مقاصدنا واغفر لنا ما مضي يا واسع الڪرم.